السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله تمرتاችን እንደቀጠለ ነው። آداب المسلمة የሙስሊም ሴት ስብዕና ወይንም ስነ ስርዓት የሚለው ኪታባችን እየቀራን እንገኛለን ማለት ነው። ሶስተኛው ርዕስ ላይ ደረስን። ምንድነው ሶስተኛው ርዕስ የሚለው? በባለፈው ትምህርታችን ያው እንደተነጋገር ነው ስለ ሒጃብ ዋጅብ እንደሆነ አይተናል። ያኒ ተገላልጦ ወደ ሰፈር መውጣት حرام እንደሆነ አይተናል። ያንን አሳልፈናል። የቁርአንና የሐዲስ መረጃዎችን አጣቅሰን ተመልክተናል። የዛሬ ርዕሳችን ደግሞ የሚሆነው ሶስተኛው ተሕሪሙ حرام መሆኑን እናያለን። ኢብዳኡ ዚና ያኒ ጌጥን ግልጽ ማድረግ ማለት ነው። ለአጃኒብ ለአጅነቢ አካል ጌጥን ወይንም ውበትን ግልጽ ማድረግ ለአንድ ሴት حرام መሆኑን እናያለን። ተሕሪሙ حرام መሆኑን እንመለከታለን። ለሴት ልጅ ኢብዳኡ ዚና ዚናን ጌጥን ወይንም ውበትን ግልጽ ማድረግ ይፋ ማድረግ ለአጃኒብ ለአጅነቢ አካል ማለት ነው። قال الله تبارك وتعالى ولا يبدين زينتهن إلا ما ظهر منها. الله سبحانه وتعالى بتكبر القرآن من المسلاችሁ ولا يبدين يفا አያድርጉ ግልጽ አያድርጉ ሴቶች አለ ዚነተሁና ውበታቸውን ጌጣቸውን ግልጽ አያድርጉ إلا ما ظهر منها ከነሱ ግልጽ ያደረጉ ሲቀር በዚያ ላይ አይጠየቁም ማለት إلا ما ظهر منها ከነሱ ግልጽ የሆነው ሲቀር በዚያ ላይ አይጠየቁም። የለም ምን ማለት ነው? ወላ ዩብዲነ ይፋ ያድርጉ ግልጽ ያድርጉ አለ ዚነተሁና ጌጦቻቸውን ውበታቸውን ኢላ ማ ظهر ይፋ የሆነ ሲቀር ሚንሃ ከሷ ይፋ የሆነው ሲቀር። ይህ ማለት ነው ሸሪዓዊ የሆነ ሒጃብን ለብሳ ከዛም በኋላ ለሚከሰተው ክስተት በዚያ ነገር ላይ ተጠያቂ አትሆንም ማለት ምን ማለት ነው? አንዲት ሴት ልጅ ሒጃብ ትለብሳለች። ላኪን ግን ሒጃብ በመልበሷ ሸሪዓዊ የሆነ ሒጃብ ለብሳ ከዛም በኋላ ቁመኗ ሊያምር ይችላል። በዚያን ጊዜ ምንም ማድረግ አትችልም። በዚያ ነገር ላይ አትጠየቅም ማለት ነው። ነገር ግን እሷ ውበቷን ግልጽ ማድረግ የለባትም። በቻለችው መሸፈን አለባት ማለት ነው። ለአጅነቢ አካል ውበቷን ግልጽ ማድረግ አይቻልም ማለት ነው ቁርአኑ የሚያመለክተው። አራተኛው ሐዲስ ላይ ስንደርስ وعن عمرو بن عاص رضي الله عنه قال بينما نحن مع النبي صلى الله عليه وسلم كعمر بن عاص تستلف حديثنا الله ملكام سلولتنا انديلا بينما نحن ان بنبرنبت غزي مع النبي صلى الله عليه وسلم قال الله ملكتنيا غار فقال يا الله ملكتنيا اندي قالوا انظروا اسيت ملكتوا هل ترون شيئا يهون ነገር እንተመለከታላችሁ እንዴ ብለው ጠየቁ። فقلنا ألنيا دقمو نرى أن ألن أن ملكتالن غربانا يعني قراوچن أمراوچن أن ألن فيها بالنصوص دقمو أل غراب عند قرى أعصمو كنفنج هنا أحمر المنقار عفو دقمو ቀይ ሆነ ወርጅለይኒ ሁለት እግሮችም ደግሞ ቀይ ሆኑ ቁርአን እንመለከታለን በእነዚያ ጥቋቁር ቁራዎች መካከል አሉ እንግዲህ ሰሃቦች። فقال رسول الله صلى الله عليه وسلم حين انجدي فقال رسول الله صلى الله عليه وسلم بزين ጊዜ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም እንዲህ አሉ لا يدخل الجنة جنة የሚገባ የለም من النساء ከሴቶች إلا من كان የሆነ ሲቀር منهن ከሴቶች የሆነ ሲቀር مثل هذا الغراب ልክ እንደዚህ ቁራ የሆኑ ሴቶች ሲቀሩ في الغربان ከቁራዎች መካከል ለየት ብሎ እንደሚታየው ቁራ እነዚህ ሴቶች ልክ እንደዚህ ቁራ ለየት ያሉ ሴቶች ናቸው እንጂ ጀነት የሚገባ የለም አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም። ምን ማለት ነው? لا يدخل الجنة الجنة የሚገባ የለም من النساء ከሴቶች إلا من كان منهن ከሴቶች የሆነ ሲቀር ይሄ ግን ጀነት ይገባል። مثل هذا الغراب የዚህን ቁራ አምሳያ ማለት ነው في الغربان በቁራዎች መካከል። እንግዲህ እንደሚታወቀው ቁራዎች ምንድናቸው? ጥቋቁር ናቸው አይደለ? ከዛም በኋላ ይሄ አንደኛው ቁራ ግን ከነሱ ለየት ይላል። ክንፉ ነጭ ነው፣ እግሮቹና አፎቹ ደግሞ ቀይ ናቸው። ከነሱ ለየት ያለ ነው። ስለዚህ ሴት ልጅም ዓለም ላይ ካሉ ሴቶች መገላለጥ በበዛበት የመገላለጥ ዘመን በሆነው
ከዘመኑ ሴቶች ለየት ብለው የተገኙ የጀነት ሙሽራዎች ናቸው ጀነት የሚገቡት ማለት ነው። ናም እነዚያ በሂጃባቸው ስትር ያሉ አካላቶች ናቸው። ያኒ ውበታቸውን ለአጅነቢ አካል ግልጽ አድርገው አሳልፈው የማይሰጡ አካላቶች ናቸው። ከሴቶች ለየት ያሉ ሴቶች ናቸው ጀነት የሚገቡት ማለት ነው። ናም ኢንሻአላህ أخرجه أحمد إمام أحمد حديث زجبوتان الصحيح للشيخ الألباني مالته صحيح على الشيخ الألباني زجبوتان مالته وفي رواية له لسو زجب له مالته كنا نبرن مع عمرو بن عاص كعمرو بن عاص قار نبرن رضي الله عنه الله ملك مسلو ليلتنا كعمر ابن عاص قار نبرن أن تابعيو مالتنا في الحج بحج لاي أو وينم عمره بعمره جزي شك من الراوي نهنجدي حج لاي يهون يعني عمره لاي إذا جاهن ترتاري سيجابو في حج لاي وين أو وينم عمره لاي سهلن كعمر بن عاص قار على حتى إذا كنا أن يبهن نجزي ونم بدرس نجزي بمر الظهران ميبال بوت علي بدرس نجزي فإذا امرأة يزيها نجزي عنده سنل يهون جسيتن عين في هودجها بهودج علي ودقلوا علي بيتوا بوجوا علي تكمت عين في يديها بأجوج علي حبائرها أنباروچوان أدرجا هو هدمو حبائر የሚባለው نوع من الأسورة كأنبار ወይንም ከጌጣጌጥ አይነት አንዱ ነው ይለናል። وخواتمها ቀለበቶቿንም አድርጋ ቀለበቶቿንም قد برقتم وضعت اسقمطالች يديها እጆቿን على هودجها ከጎጆዋ ብቅ አድርጋ አስቀምጣለች ማለት ነው። كذا بحالا فقال الحديث حديث نبلو نقرن من يميلون الحديث لا يدخل الجنة من النساء إلا من كان منهن مثل هذا الغراب في الغربان يميلون حديث النبي صلى الله عليه وسلم حديث نقرن لا أخرجه أبو يعلى زقبوتان بلفظ اندي بميلك عالم علتنا لا يدخل الجنة جنة يميقباك يلم لا يدخل الجنة جنة يميقبا يلم من النساء كسيتوج إلا قدر هذا الغراب يزهن قرى متأن يعلاتشو سيتوج بيهون انجي في هؤلاء الغربان بنزي قراوش مكاكل يزهن قرى ياكل سيتوج ياكل ناتشو መጠናቸው ጀነት የሚገቡት ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ምን ማለት ነው? ጀነት የሚገቡ ሴቶች በጣም አናሳ ናቸው ማለት ነው። نعم ስለዚህ አንድ ሴት መገላለጥ የለባትም ማለት ነው። ለአጅነቢ አካል ጌጧን ግልጽ ማድረግ የለባትም ማለት ነው ኢንሻአላህ። አራተኛ ተሕሪሙ ጢብ ሽቶ ሐራም መሆኑን እናያለን። ወልቡኹር ጭሳጭስ ነገር ሐራም መሆኑን እናያለን። لمريدة الخروج من البيت لمريدتي لفلقت سيت الخروج موتات من البيت كبيتوا موتات لفلقت سيت شتونا ጭሳጭስ ነገር መጠቀም ሐራም መሆኑን እናያለን ማለት። ስለዚህ አንድ ሴት መውጣት ስትፈልግ ሽቶን መጠቀም የለባትም፣ ጭሳጭስ ነገርን መጠቀም የለባትም፣ ጥሩ ማዕዛን የሚስብ ነገር ማለት ነው። عن أبي موسى الأشعري كأبي موسى الأشعري يتستلف حديثنا رضي الله عنه الله ملكام سراوي للتنا عن النبي صلى الله عليه وسلم قال كنبي عليه الصلاة والسلام يزون بها إذا استعطرت المرأة شتو سيت إذا استعطرت المرأة سيت لج شتو بتكبات جزي كذا بها تكبت فخرجت كوتاج على القوم بهزبوش لاي ليجدون دياغنيو بلا ريحها ሽቷን እንዲያገኙ ብላ يعني ሽቷን ተቀባብታ የወጣች ሴት فهي كذا وكذا እንደዚህ ናት አሉ። فهي زانية እሷ ዝሙተኛ ናት ብለው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ተናገሩ ማለት ነው። أخرجه أحمد إمام أحمد حديثን ዘግበውታል። وأبو داود حديثን ዘግበውታል። الإرواء لشيخ الألباني እዚህ ዓለም ኢርዋ ላይም ተዘግቧል ማለት ነው። جلباب المرأة المسلمة ይሄም የሼኹ الألباني ኪታብ ነው። እዛ ላይም
ተዘግቧል ማለት ነው። وفي رواية لأحمد لإمام أحمد بإمام أحمد زجبام الزلائم تزجبان مالتنا والترمذي إمام الترمذي مزجبوتان والنسائي إمام النسائي مزجبوتان من الميلون فهي الزانية السوا زمتنيانا أتمنوا ماتم. وفي رواية لأحمد لإمام أحمد زجبا والترمذي لإمام الترمذي زجبا والنسائي لإمام النسائي زجبا دمو فهي الزانية السوا زمتنيانا أتمنون زجبوتان مالتنا. نعم سيرزي سيتلي شتو تقبابتا موطاطا ዝሙተኛ ነው የሚል ወንጀል ስላለ ስለዚህ ሴት ልጅ ሽቶ መቀባት የለባትም ከቤቷ መውጣት ስትፈልግ ማለት ነው። نعم وعن زينب الثقفية رضي الله عنها يلم مانجو يهل سجو وعن زينب الثقفية كزينب الثقفية تسلف حديثنا رضي الله عنها اللهم لك مسرى وللاتنا امرأة عبد الله بن مسعود رضي الله عنه يا عبد الله بن مسعود مستنات زينب الثقفية مالتنا قالت اندهالج قال لنا رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتنيا لنيا اندهالون مالت علج إذا شهدت بتساتفች ጊዜ በተገኘች ጊዜ አሉ احداكن አንደኛችሁ إذا شهدت بتجنيش جز إحداكن عندنياتشو المسجد مسجد فلا تمس طيبا شتون عنداتنا كهال النبي عليه الصلاة والسلام سلزي سيتلج مسجد لا بمتسات في جزي شتون منكات يلباتن شتون منكبات حرام من بس على مالتنا. رواه مسلم إمام مسلم حديث زكبوتان باب مقبع إذا شهدت المرأة ሴትልጅ በተሳተፈች ጊዜ العشاء ሶላትን በተሳተፈች ጊዜ فلا تمس طيبا ሽቶን አትንካ ብለዋል በሚለው ርዕስ ላይ ዘግበውታን ማለት ነው። وأحمد إمام أحمد ደግሞ ይሄን ሐዲስ ዘግበውታን والنسائي إمام النسائي ዘግበውታን النهي ክልክል ነው በሚለው ርዕስ للمرأة ለሴትልጅ أن تشهد الصلاة صلاة ለተሳተፍ إذا أصابت من البخور ከጭሳጭስ ነገር ላይ ከተጠቀመች ከነካች አሉ። ስለዚህ ሴትልጅ ምንድነው መስጂድ ላይ ስትሳተፍ ከሽቶና ከቡኽር የጸዳችውና መሆን አለበት ማለት ነው። وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم كأبي هريرة يتستلف حديثنا الله ملك مسرى وللتنا عن النبي صلى الله عليه وسلم كنبي عليه الصلاة والسلام يزو قال عندها لا تمنعوا إماء الله لا تمنعوا أتكلكلوا إماء الله يا الله سيتباروتشن مساجد الله يا الله مسجد لهدو سيفلقوا أتكلكلواتشو نقرقن سيوتو وليخرجنا يوتو على النبي صلى الله عليه وسلم تفلات يعني كشتو يتصدون معتنا كشتو يتصدون مسجداتهم يهدوا قالوا أخرجه أحمد إمام أحمد حديث زجبوتان وأبو داود إمام أبو داود حديث زجبوتان الإرواء للشيخ الألباني إذا الإرواء تبع الكتاب للشيخ الألباني إذا تزجبان حديث دمو صحيح إنه حديث تككلنا ومعلتنا تفيلات يميلو أي مالتم غير متطيبات شتو يالتتكم هنا يوتو بميلو تزقبوان مالتنا يعني تفيلات مالت أي غير متطيبات شتو يالتتكم هنا مالتنا إن شاء الله سترقم مالتنا. نعم هذا والله أعلم. إن شاء الله زكانا نقوم علن سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ولكن بسمعنا من التكما أدرجن مراجعة أدرجو أبشروا يلقى باشكال لا تيجوا. السلام عليكم ورحمة الله وبركاته.